وٺي ان جاء تي پهلوان طالبان بروهي ۽ پهلوان پرويز سنڌي. الله واه طالب واه واه پٽ واه ان جاء تي اچي پهلوان سهڻو پهلوان. مون تي مهربان اسان جو ميتلا برادري جو انتهائي شفيق ماڻهو بشير احمد ميتلي صاحب کي علي خان جيڪو ڀٽ صاحب هار ڏنو هو مون کي پڙهڻ لاء مون وٽ پهتو آهي. ڀرپور تاڙي اچي ڀرپور تاڙي اچي. واه پٽ جمالي واه خدا جو. محترم شوڪت علي ميتلو صاحب ملاکڙي جي ميدان ۾ تشريف فرما ٿيا. هٿ پنهنجي آ واجد پهلوان رضوان گوري ۽ پهلوان بگٽي واه جان محمد رنڊ واه بس ادا بس واه پٽ واه. بگٽي ۽ گوري واه رضوان واه. هي رضوان گوري هيو جنهن پهلوان ڪرم علي بگٽي کي پهرين ملهه ماري ڪاميابي حاصل ڪئي. ڀرپور تاڙي دوستو ڀرپور تاڙي هتي اچي. شبير ويهي رهو هتي. گوري ۽ جماليات اندري لڳي. واه واجد واه. واه سهڻا واه زنده باد لڳي تاڙي واجد جا وڏي لڳي تاڙي واه پٽ واه. هٿ پيا هٿ وجهڻ کان بعد ۾ فورن ئي کٻي ٽنگ جي اندري لڳي ۽ سر. جا پورا ٿي ويا آهن پر سنڌ ولين ۽ پيرن جي سرزمين آ پوء به حال سارو اسان سان گڏ هي جواني جو پيار هلڻ آهي ڏسو ڪهڙي دانشمندي ۽ حڪمت عملي آهي ماجد ڪوري جي. ادا پري نه ٿي شبير. واھ پٽ واھ. محمد خان جو آئي ته شيخ کي الله ياد اچي ويو. اچي علي نواز. علي نواز پرويز ملاح. واھ پٽ واھ. سان جا ايڊووڪيٽ خادم علي ميتلو. ڦڙتي ۽ پهوڙ. واھ ڦڙتي واھ. واه واه مرتضيٰ مهر ۽ غلام شبير شمباڻي تي تسليم ڪورائي جا 200 روپيا بل اچڻ ميدان ۾ ايندا ٻئي. واه ڦڙتي پٽ واه. واه گولا واه. ادا ٻيا ويهي رهو مهرباني ڪري ويهي رهو. شيباڻي انهن پيرن تي هتي ويهو بابا منٺار هتي پيرن تي ويهي رهو پنهنجن تي رڪارڊنگ پئي ٿئي تاريخي ملهون هونديون اسان جا پوري سنڌ ۾ شوقين منتظر ويٺا آهن ته اسان جي ملهون اچن. آد وارو ٿو. واه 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 رضوان پٽ واه. پٺو ڇو نه هو حسين کي کٻيء جو لامارو ڏئي سڄي ٽنگ جو پٺو لڳو. ٻئي ملهون کٽي واجد ڪوري ڪاميابي حاصل ڪئي. سرن ۾ ويٺي ملاکڙو. ادا پري ٿي وڃو پري ٿي وڃو پري ٿي وڃو. سڄي ٽنگ ۾ جاٺو لڳو. الله واه رضوان واه ادا کڻي هٿ هجيس هٿ هجيس ٻڏي پيو آ مڙس هٿ هٿ هجوس. لڳي تاڙي لڳي تاڙي. هي هيو رضوان ڪوري جنهن پهلوان بڙدي کي ٻئي منو ماري ڪاميابي حاصل هيو جنهن وڏي بهادري وڏي سخاوت سان معشوق جمالي کي ٻئي منو ماري ڪاميابي حاصل ڪئي. ڪوري ۽ بڙدي غور هجي شوقينو ملهه تي. بڙدي جهپڻ جي ڪوشش ڪئي آهي ڪوري ڏاڍو سڪون سان مٿي بچاء پيو ڪري. منٺار بگٽي پنهنجي شاگرد کي ٻڌائي پيو گر ٻڌائي پيو. واه رضوان پٽ واه. رضوان ڪڏهن ڪڏهن پيدا ٿيندا آهن. نعره حيدري نعره حيدري نعره حيدري. هي هيو پهلوان رضوان ڪوري. ڪيو سائين ملو هٿ ڀڄي ويا. رضوان. ۽ ڪرن پنهنجي ڀاء کي منٺار بگٽي پيو هٿ هڻائي. جاتو وڏو وارو ٿيو، وري واري کان ڪوري بچو. ڪرم علي تون به پهلوان آ، سڏ ۾ سڏ ڏي پهلوان کي، ڪرڻ به ڪم آ نه. خدا جو قسم آ مان چوندو آهيان مقابلو ڪري جيڪڏهن ڪري وڃي ته وڏي بهادري آ اها به. واه رضوان پٽ واه، واه سهڻا واه، واه پٽ واه لڳي تاڙي، لڳي تاڙي. منهنجو چيو مڃو ڪرم علي.